السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أهلا بكم مرة أخرى أعزائي المتتبعين لهذه القناة وقناة الجميع، وتنتمنى كالعادة نكون قيمة مضافة ونكون ساهمت بقسط ولو بسيط من خلال هذه الدروس، نضيف بعض المعلومات باش نحسنوا طريقة الكتابة أو الفهم. كذلك تنشكركم كذلك على التعليقات اللي كانت مفيدة نسبيا، واخا ما كايناش كثير مي سي با غاف، غير التعليقات تنطلب سي فو بلاي تكون خاصة بالدروس اللي محتاجين لها باش نتطرقوا لها بشكل اعمق ونفهموها وتفيدنا حتى في حياتنا الدراسيه. داكوغ. كذلك ما تنساوش تدعمونا بدي لايك وفوزابوني واشتراك كذلك باش نزيدوا للقدام ونتمنوا نفيدوا الجميع. داكوغ. اليوم عندنا درس اللي هو مهم وخاص بواحد 3 ديال الازواج الكلمات اللي تيكون فيها بعض المشاكل في الاستعمال. داكوغ. الوغ لي بارتيكول de et du, A et O, et les pronoms on et y. D'accord. نبداو de et du. De ou du. يعني واش نستعمل de ولا du. القاعدة بسيطة جدا. C'est simple. On utilise de lorsque le nom qui suit n'est pas précédé de le. Alors كما تكون عندي de بغيت نستعملها دائما أرى الاسم الذي بعد. إلا كانت الاسم ولا كلمة إلا ما كانتش مسبوقة بلو استعمل دو. إذا شنو الشرط الوحيد في ما تكونش دو؟ إلا كانت دو متبوعة بلو. إكزومبل جو بارل دو لا لوسون. شنو تابع دو؟ لا. إذا نستعمل دو. سي بيان كومبري. جو سوي كونتون دو فوتر فاسون ديكرير. شنو تابع دو؟ فوتر. إذا أي كلمة أخرى من غير لو وحافظ على دو. Deuxième, on utilise du. Du. Lorsqu'on a de plus le qui n'existe pas en français. يعني ملي تتلاقى de ou le تتجي حتى الأسلوب ركيك جدا. Je parle de le maître. Non, on ne peut pas dire ça. Alors كما تكون de وسي مورا le تنحولها ل du. Exemple. Je reviens de le marché. إذا هذا النطق ما جانيش هذاك وفتكتها في القاعدة لا يصلح. شو تنقول؟ Je reviens du marché. Je suis passé à côté de le parc. Non, on ne peut pas dire de le parc. شو تنقولوا؟ Je suis passé à côté du parc. إذا بكل بساطة le du remplace de le. Du تتعوض de le. فما تلاقى de و le ما تنستعملوش de le تنعوضوها بدو. في الحالات الأخرى كلها تستعمل le de plus le mot qui suit. زي الكلمة التي تتبع. Est-ce que c'est bien compris? C'est bon. On passe au deuxième couple. أو الزوجين الثانيين A ou O. تتكلم على A avec accent, préposition. On emploie A lorsque le nom qui suit n'est pas précédé de le. نفس القاعدة. فما تكون A موراها كلمة ماشي هي le تنحافظ على A ونكمل الجملة ديالي بشكل طبيعي. Exemple, je m'adresse à toute la classe. إذا A تبع toute, donc تنستعمل له A ديالي sans problème. Les deux amis iront demain à la fête. شنو مور A il y a là, تنستعمل له A ديالي بشكل طبيعي. C'est bien compris. D'accord. Deuxième exemple, ou bien deuxième mot. On emploie au. نفس المنطق بحال du. Lorsqu'on a à le qui n'existe pas en français. ملي تتلاقى A ou le ما تنقولوهاش في فرونسي، ما تنطقش، ما كايناش هاد العبارة هادي، تنعوضوها دائما ب O. Exemple. Tous les élèves pensent واش نقولوا à le contrôle? Non, on ne dit pas ça, on dit tous les élèves pensent au contrôle. Dans quelques minutes, on se revoit à le jardin? Non, je ne peux pas dire à le jardin. Qu'est-ce que je dis? On se revoit au jardin. Est-ce que c'est bien compris? كتلخيص وبكل بساطة le du تتعوض de le ou le o تتعوض à le. C'est bon? C'est clair je pense. وندوزو للزوجين الثالثين اللي هما le on و le y. le on و le y تنستعملوهم أحيانا ولا تنقراوهم لكن ما تنضبطوش جيدا المعنى ديالهم ولا الكلمات التي تعوض هذه الضمائر. الأغلب تيظن أن le y تعوض اسم مكان. فعلا في بعض الأحيان تعوض اسم مكان لكن يمكن أن تعوض شيء آخر. On va voir la règle, نشوفوا القاعدة ديالنا.
Le on est un pronom ضمير qui remplace يعوض de plus non inanimé. شو معنى non inanimé؟ اسم يرمز لشيء. يمكن يكون جماد، يمكن تكون فكرة، يمكن تكون أي شيء غير الإنسان. Un exemple. Je parle de mon vélo. أنا ناخذ جوج الأمثلة باش نشوفوا الفرق. Je parle de mon vélo. أتكلم على دراجتي الهوائية. Et je parle de mon ami. وأتكلم عن صديقي. الفرق بين الجملتين أن هنا عندي دو بلس نون inanimé اسم جماد أو اسم شيء، وهنا je parle de mon ami عندي دو بلس un nom humain اسم إنسان يرمز للإنسان. الحالة الأولى دو مون فيلو أتعوض بون. شو نقولو؟ j'en parle. Je parle de mon vélo, j'en parle. على استعملت أون لأن الكلمة التي عوضتها أون كانت هي دو زائد اسم يرمز لشيء. Est-ce que c'est bien compris؟ شوفوا المثل الثاني باش نشوفوا الفرق. Je parle de mon ami. هنا ما يمكنليش نستعمل لو أون لأن عندي دو بلس اسم إنسان. Je parle de lui. ما تنقولوش j'en parle. Est-ce que c'est bien compris؟ إذا الفرق واضح. ملي تكون دو بلس نون انانيمي يعني اسم شيء تنعوضو دو زائد الاسم شيء ب أون. ملي تيكون دو بلس نون هومان تنعوضوها بدو لوي ولا دال ولا دو ولا سكون بو، ولكن ما نديروش لو أون. Est-ce que c'est bien compris? Et on passe au deuxième pronom. Le Y est un pronom qui remplace. شنو تيعوض Y؟ A plus nom inanimé وكذلك A زائد اسم يرمز لشيء. يعني هذا نوع انانيمي او يرمز لشيء يمكن يكون اسم مكان، يمكن يكون اسم زمان، يمكن يكون اسم شيء، يمكن يكون مغامرة، قصة، امتحان، اكسترا. إذا ماشي دائما اسم مكان، يمكن أن تعوض أ زائد اسم آخر، المهم أن لا يكون اسم يرمز لإنسان. Exemple, مثال. Je pense à mon examen et je pense à ma mère. الجملة الأولى أفكر في امتحاني وأفكر في أمي. واش نعوضو بنفس الضمائر؟ لا، لأن الاسم الذي أتى بعد أ مرة هو اسم يرمز للشيء ومرة اسم يرمز لشخص. ألوغ كتعويض نلقاو جو بونس à mon examen تنقولو j'y pense. يعني à mon examen était remplacé par Y. Et je pense à ma mère باش عوضنا ma mère à elle je pense à elle. إذا دائما متى نتكلموا على الإنسان والجماد أو شيء خصنا نكون حذر جدا في استعمال الضمائر. وعلى كل حال يكون عندنا درس فيما بعد يخص استعمال الضمائر بشكل صحيح اللي هما كتار والتي يطرحوا مشكل، لأن أهم مشكل في الأسلوب هو التكرار. إذا باش نتفادى التكرار يجب أن نجيد ونتقن استعمال الضمائر، وإن شاء الله تتمنى الدرس يكون في المستقبل. Est-ce que la leçon est bien comprise؟ واش الدرس مفهوم جدا؟ Alors كان شي ملاحظات، كان شي لبس، شي غموض في الدرس، il y a des commentaires، هناك تعليق. وأتقبل كل تعليق كيفما كان. بالعكس التعليق يضيف لنا التحسين و كومون ديغاج والنجاح كذلك و كومون ديغاج التقدم والتطور. إذا مرحبا بكل تعليق، وتنشكركم في آخر الدرس، وتنتمنى نكون ما طولش عليكم ونكون مفيد لكم شيئا ما. Et à la prochaine leçon, Inch'Allah, et la prochaine vidéo. Assalamu alaikum.